بسم الله الرحمن الرحيم. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا. ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون. أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين. وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم. إن ربك هو أعلم بالمعتدين. وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون. मज़मून दुनिया इम्तिहान गाह है, यहाँ हक़ व बातिल की जंग रहती है। हक़ परस्त हर हाल में दीन पर साबित कदम रहते हैं। मतलब जो लोग हट धर्म होते हैं वो बड़े से बड़े मुअजिज़े देख कर भी ईमान नहीं लाते। उनके ईमान लाने की एक ही सूरत है, वो ये कि तमाम बेइख्तियार मखलूक़ात की तरह उनको भी बेइख्तियार करके पैदाइशी हक़ परस्त बनाया जाए। मगर ये इस हिकमत के ख़िलाफ़ है जिसके तहत अल्लाह ने इंसान को पैदा किया है। ये दुनिया इंसान के लिए इम्तिहान गाह बनाई गई है। यहाँ पर हक़ व बातिल,
اور نیکی و بدی کی قوتیں ساتھ ساتھ کام کرتی رہتی ہیں۔ اگر شیاطین جن و انس متفق ہو کر تمہارے مقابلے میں ایڑی چوٹی کا زور لگا رہے ہیں تو گھبرانے کی کوئی بات نہیں ہے۔ ہر زمانے میں ایسا ہی ہوتا آیا ہے کہ جب کوئی پیغمبر دنیا کو راہ راست دکھانے کے لیے آیا تو تمام شیاطین قوتیں اس کو ناکام بنانے کے لیے کمر بستہ ہو گئیں۔ لہذا تم کو چاہیے کہ باطل پرستوں کے مقابلے میں جد و جہد کریں اور ثابت قدمی کے ساتھ اس راستے پر چلیں جو اللہ نے بتلائی ہے۔ حلال صرف اسی چیز کو سمجھو جس کو خدا نے حلال کیا ہے، اور حرام اسی کو سمجھو جس کو خدا نے حرام کیا ہے۔ جس جانور کو اللہ کا نام لے کر ذبح نہ کیا گیا ہو اس کا گوشت نہ کھاؤ۔